میں اس ٹائم پہ یہاں یہ ڈرائی تھا، پائلنگ کرتے ہیں۔ اور اس سیزن میں آپ دیکھیں پانی اترا نہیں ہے۔ The grace of God یہ ہوا کہ اللہ کی مہربانی ہے کہ ہم سیزن میں نکل آئے، ورنہ آج بھی ہم پانی کے اندر۔ جیڑی گل، جیڑی گل۔ ٹھیک ہے۔ سر، پیچھے۔ یہ آپ کو بیلچے سے ذرا مٹی ڈالو۔ میرے تو برف اپنے ٹیرس سے سارے۔ ربنا تقبل دعاء، ربنا اغفر ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب۔ ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار۔ صلى الله تعالى على محمد۔ ہن تساں تکن لگے ہو، سارے گیسٹ ہن جیڑے او بیس آلی سائیڈ پر جائی رہے ہن۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ سائیڈ اپروں اے بوٹ اچ بیسن اور جاسن مڈل اچ۔ جی ویورز، لائف جیکٹس ہن جیڑیاں او پہنان لگے ہن ساریاں کی، اور سپیڈ بوٹاں جیڑیاں ہن او تیار ہن بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 29 جنوری 2026 اور دن ہے جمعرات نا، اور جائی رہیا تساں کی لئی کے رٹھوا ہریام برج میرپور سائیڈ۔ اور جس طرح کہ تساں لاسٹ ماڑے دو ولاگ تکے، تساں کی ساری تیاری نے اتھا نے مراحل دسے سن، اور بالآخر جناب اج او دیہاڑا آئی گیا وے کہ اج جناب تساں کی دساں کہ کون گیسٹ آئی رہے نے ٹاپ آلی سائیڈ اپر۔ تے کمپلیٹ انشاءاللہ تساں کی اپڈیٹ دیساں۔ ہن جلنے آں تھوڑا جلدی، تے باقی جیڑے تیاری نے مراحل ہن او وی فائنل ہونے آلے ہن۔ اس تو بعد جناب پھر گیسٹ اچھنا سٹارٹ ہوسن، اور ساری تقریب جیڑی ہے نا او ٹاپ آلی سائیڈ اپر ہوسی، بالکل جناب جتھے کہ انٹری فکس ہوئی ہوئی ہے اسے جگہ پر۔ تے باقی تساں کی کمپلیٹ اپڈیٹ دیساں۔ تے چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اچھو ہن ملاقات ہونی ہے تساں نال رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ جی ویورز، تساں تکن لگے ہو ویو جناب رٹھوا ہریام برج آلی روڈ ہے نا۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ اج ایک ہائی آفیشل دورہ ہے، اور اس دیاں تیاریاں جیڑیاں نا او اس لے وی کنٹینیو ہن۔ تکو جناب ایرو بنی رہے۔ دوروں تکو ہاں ویو۔ سائیڈاں پر وی جناب لائننگ وغیرہ لگی گئی ہے۔ اور اچھا ہن اگے جلنے آں، تساں کی دسنے آں جناب اگے نی ساری تیاری۔ اے تساں کی پتہ نا اس جگہ پر چوک ہے، اے سامنے تساں کی نظر آئی رہیا ہے اندر کنکریٹ پلانٹ۔ ٹھیک ہے، اے سامنے جیڑی دیوار ہے نا کنکریٹ پلانٹ آلی ہے، اور اس سائیڈ اپروں موو ہونے نیچے بن آلی روڈا پر، اور اے جیڑی سامنے روڈ آئی رہی ہے نا، اے بالکل سٹریٹ آئی رہی ہے چنگی آلی سائیڈ اپروں۔ اور اتھوں جس لے پل آلی سائیڈ جانے آں تے اے آلی روڈ ہے، اے تکنے پے او، اتھوں سٹریٹ جیڑا نا جانے۔ اور اس جگہ نی تساں کی دسیا سی صفائی وغیرہ ہر چیز، اور اس لے جناب تکی سکنے ہو کیا صورتحال ہے۔ باقی فلیگ وغیرہ تساں کی کل دسے سن لگے سن، بینر وی ویلکم نے لگی گیا سی۔ اے جناب تکو، ویلکم۔ ایسے گانے بارے جناب صحیح میں بایا سی، سمجھ آئی گئی ہوسی جناب۔ اے تکو۔ اتھا جناب لگسن پودے، اک، دو اور تیسرا اتھا ہے، ٹھیک ہے۔ اے تکو پودے وی آئی گئے۔ اے تکنے پے۔ اے جناب تساں کی دسنے آں کہڑے کہڑے بندے جناب اتھا گیسٹ آئی رہے ہن، ٹھیک ہے، جنہاں واسطے اتنیاں تیاریاں ہوئی رہیاں ہن۔ اے جناب پہلا نام ہے محمد صالح نریجو، تے اے جناب ڈائریکٹر ہن PMIC، سو تکن لگے ہوئے ہو، پرائم منسٹر انسپیکشن کمیشن، ٹھیک ہے۔ اس تو بعد جناب نال نیکسٹ ہن جناب راجہ طاہر ممتاز خان، کمشنر ہن جناب میرپور ڈویژن نے۔ اس تو بعد جناب راجہ محمود ممتاز راٹھور صاحب ہن جناب، چیف انجینئر PMU میرپور۔ اور نیکسٹ ہن جناب بریگیڈیئر ریٹائرڈ مظفر علی رانجھا، ٹھیک ہے، چیئرمین PMIC، یعنی کہ پرائم منسٹر انسپیکشن کمیشن۔ اور اے PMIC پاکستان نا ادارہ ہے، پاکستان نے جڑے پرائم منسٹر نا، اے انہاں کی رپورٹ کرنے PMIC، پرائم منسٹر انسپیکشن کمیشن۔ سیکورٹی وغیرہ واسطے جڑا نا او متعلقہ جڑے تھانے نے بندے نا، او اتھا اچھنا شروع ہوئی گئے، کیونکہ بہوں ہائی آفیشلز آئی رہے ہن اور اس وجہ تو سیکورٹی جڑی ہے نا، او بہوں زیادہ سٹرکٹ ہوسی۔ جی جناب، کچھ بندے جڑے نے او آئی گئے نے اور باقی جڑے بندے نا مین انہاں نا انتظار ہے۔ اچھا، ہن جلنے آں اندر۔ تساں کی اندروں وی جناب سارا ویو کرانے آں کہ اندر نی کیا صورت حال ہے۔ پانی جو ان سے ریسیو ہوگا، یہ نیچے آتا جائے گا صرف اس پورشن پہ۔ میں اس ٹائم پہ یہاں یہ ڈرائی تھا، پائلنگ کر کے، اور اس سیزن میں آپ دیکھیں پانی اترا نہیں۔ With the grace of God یہ ہوا کہ اللہ کی مہربانی ہے کہ ہم سیزن میں نکل آئے، ورنہ آج بھی ہم پانی کے اندر۔ تو سر، یہ کیمراز لگے ہوئے ہیں، اس کو کوئی بھی آدمی، آپ اپنے آفس میں بیٹھ کے آپ ڈیلی کی ڈیلی اپنے لیپ ٹاپ پہ آپ لائیو، لائیو، لائیو دیکھ سکتے ہیں۔ آپ کسی بھی وقت رات کو، دن کو اس کو آپ دیکھ سکتے ہیں اپنے گھر میں بیٹھ کے موبائل پہ۔ ورکنگ ہے۔ وہاں تو ڈیلی ہمارے پاس ادھر بھی ہے۔ 24 آور۔ بناتے رہو، ادھر کھڑے ہو کے، لیکن بنانی اس طریقے۔ جیڑی گل ہو، جیڑی گل ہو۔ چیک مطلب کر کے ریویو کرنے ہیں، ٹھیک ہے۔ کنسلٹنٹ کا یہی ہے نا کہ وہ سپروائز اسپیسیفکیشن کام ہو رہا ہے۔ یہ سپروائز کرتے ہیں۔ ٹھیک ہے، امتیاز۔ سر، نیکسٹ، صاحب، سر، تھینک یو ویری مچ، آپ نے بھی۔ سر، this is for you. Thank you. سر، آپ بھی۔ سر، یہ اوپن۔ اور یہ ہم نے آپ کو سر کیپ بھی بنا دی ہے، اب آپ ہمارے بندے ہیں۔ خیر، یہ بات میں سکتے ہیں۔ سارے گیسٹ جیہڑے نے ہن باہر آئی گئے نے اور ہن اتھے پودا لاسن۔ جیہڑے ترے پودے نی جگہ بنائی ہے نا، اس جگہ پر پودے لاسن ہن۔ یہ آپ وہ بیلچے سے ذرا مٹی ڈالیں۔ وہ اس سائیڈ۔ جی سر، میں نے ابھی اپنے گھر سے ساری برف پھینکی ہے۔ ہاں، وہ اسی لیے آپ کا چلنا بنا ہوا ہے۔ میرے تو برف اب پہلے نکلا تھا۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك على محمد إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد وبارك على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ربنا تقبل دعاء، ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى على محمد برحمتك يا أرحم مچھلی اور سگا دشمن رکھتا ہے، وہ ان کے لیے کاٹتی ہے۔ وہ جب نل بنے تو میں نے ان سے کہا جی کہ بڑا اچھا ہوا آپ یاد بنے، تو میں کہا جی، لگے کہ وہ کہتے ہیں، لکڑ آرام۔ میں نے کیا ہوا؟ لکڑ آرام، لکڑ۔ بندے کو سائیڈ پہ کر کے۔ شیر خان، یہ بھی پودے لگا۔ او نہیں، نہیں، نال نہیں لانا یار، تھوڑا دور کر کے لا۔ تھوڑا دور کر کے لا۔ سینٹر دے وچ ایک ہور لا۔ سینٹر چ ایک ہور لا کے نا والا۔ تے ہاں، ایک اتھے، ایک اتھے، ایک اتھے، اتھے دو لا۔ ہن تساں تکن لگے ہو، سارے گیسٹ ہن جیہڑے، او بیس آلی سائیڈ پر جائی رہے ہن۔ اور جس طرح کہ تساں کی دسیا سی کہ اس سائیڈ پروں اے بوٹ اچ بیسن اور جاسن مڈل اچ، اور ادھروں جناب ورکنگ تکسن ساری۔ جی ویورز، لائف جیکٹس ہن جیہڑیاں، او پہنان لگے ہن ساریاں کی، اور سپیڈ بوٹاں جیہڑیاں ہن او تیار ہن بالکل۔ اج نے ولاگ اچ تساں کی کمپلیٹ اتھے نی اپڈیٹ دتی ہے۔ تکنے پے او بوٹ سٹارٹ ہوئی گئی ہے اور گیسٹ بہنا ہن سٹارٹ ہوئی گئے۔ دو دن تو تساں کی میں ساری اپڈیٹ اتھے نی دئی رہیا ساں کہ جناب صفائیاں وغیرہ ہوئی رہیاں سن، کم جیہڑا وے عارضی طور پر روکیا ہویا ہے۔ اور کل تساں کی دسیا سی کیبلاں نی سٹریسنگ اور گینٹری جیہڑا نیکسٹ سیگمنٹ وچ گئی سی، لیکن فی الحال سارا کم اج نا جیہڑا نا بالکل سٹاپ ہے۔ اور مارننگ ٹائم تو تساں کی اتھے نی ساری اپڈیٹ دتی ہے، کس طرح کس طرح جناب اج نی وی تیاری نے مراحل سن۔ اور فیر مڑی کے تساں کی اینڈ آلی سائیڈ پر ساری صورتحال دسی ہے جناب، کیہڑے کیہڑے چیف گیسٹ اتھا آئے سن اور اندر نی ساری تقریب دسی کے فیر مڑی کے تساں کی باہر آلی سائیڈ پر لے کے گئے ہاں۔ اور ہن جناب تساں تکن لگے ہو کہ ادھروں سارے بندے جیہڑے نے او بوٹاں چ بہی گئے ہن اور ہن جائی رہے ہن جناب مڈل آلی سائیڈ، جیہڑا 160 میٹر نا وایا جیہڑا وے او کمپلیٹ کری رہے ہن۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ 10 سیگمنٹ جیہڑے نے او میرپور سائیڈ پر ہوئے ہوئے نے اور 10 ہی سیگمنٹ جیہڑے نے او اسلام گڑھ سائیڈ پر ہن۔ سارے گیسٹ بہی گئے ہن بوٹ اچ اور ہن سپیڈ بوٹ جیہڑی ہے نا او جائی رہی ہے، ریورس کری رہے ہن۔ تے جناب تساں تکن لگے ہو کہ دوئے بوٹاں جیہڑیاں نا او نکلی پیاں۔ کیسا لگا تساں کی اج نا ولاگ؟ رٹھوا ہریام برج نی ہر اپڈیٹ جیڑی ہے او تساں نال شیئر کری نا ہے، چاہے او کسے وی حوالے نال ہوئے۔ اور اج نی ایک بڑی خاص سی اپڈیٹ سی، اے وی تساں نال شیئر کیتی ہے کہ بہت سپیشل گیسٹ آئے سن اور انہاں نی اتھے جناب آمد نے سلسلے جیڑی تیاری وغیرہ ہوئی ہے، او وی ساری صورتحال تساں کی دسی۔ اور اج جناب کس طرح اے ساری تقریب ہوئی ہے، ٹاپ آلی سائیڈ اپر تساں کی ساری صورتحال دسی۔ اور اس تو بعد جناب باہروں وی جناب ساری صورتحال دسی ہے، جدھر پودے وغیرہ لائے نے اور ہن جناب سامنے تکن لگے ہو کہ جائی رہے نے ہن بالکل اینڈ آلی سائیڈ اپر اور ادھروں وزٹ کرسن اس پروجیکٹ نا۔ 18 تو 20 سال اے پروجیکٹ جیڑا وے لٹکیا رہیا وے اور بالآخر ایف ڈبلیو او اس پروجیکٹ کی مکمل کرنے نی حامی بھری سی اور کانٹریکٹ جیڑا رٹھوا ہریام برج نا او ایف ڈبلیو او کول گیا اور انہاں بہت زبردست ٹیم اتھے لائی اور انہاں ماشاءاللہ اپنے ٹائم نے وچ ہی جیڑا نا او سارا کم سی جیڑا بیس آلی سائیڈ نا او مکمل کیتا۔ اگر او کم جیڑا اتنا فاسٹ نہ ہونا، بیس آلی سائیڈ اپروں اگر کم مکمل نہ ہونا، تے تساں سوچی سکنے ہو کہ کتنی پریشانی ہوئی یار، کیاں کہ اس دفعہ تساں کی پتہ نا سامنے تساں تکن لگے کہ پانی جیڑا نا اس دفعہ لتھا ہی کونی۔ تے اس دفعہ وی یقین کرسو کہ پھر ایہہ صورتحال بننی سی کہ پانی جیڑا نا او لوے ہی نہ اور نہ ہی کم سٹارٹ ہوئے یار۔ لیکن انہاں نا ایک اتنا ماشاءاللہ قابل سٹاف اور انہاں نی اچھی حکمت عملی سی کہ انہاں ٹائم نال جیڑا نا بیس آلی سائیڈ اپروں لاسٹ ایئر پانی چڑھنے تو پہلے پہلے جس طرح انہاں کم کمپلیٹ کیتا، او تاں تساں بہتر جاننے ہو کہ میں ڈیلی ولاگ بنانا رہیا، کس طرح جناب بن جیڑا وے نا، او اس کی ٹاپ اپر لے کے جانے سن اور پھر اس طرح جناب مزید کم ہونا سی، پھر مڑی کے بن اچا کرنے سن۔ اور اے ساری صورتحال جناب تساں تکی، اور اسے نے نتیجے چ جناب اج اے پروجیکٹ جیڑا وے تکمیل نے مراحل چ ہے۔ اگر خدا نخواستہ لاسٹ ایئر اے کمپلیٹ نہ ہونا بیس آلی سائیڈ اپروں اس نا کم، تے اس لے اے پروجیکٹ جیڑا نا اے بالکل اسے جگہ پر ہویا جتھے اے ہے سی پہلے۔ اور اساں داد دینے آں، اے اتھاں نی جتنی وی ٹیم ہے، جتنے وی کمپنی ورکر لگے ہوئے نے، جتنے وی آفیشلز ہیں، جتنے ٹاپ لیول نے بندے نے، انہاں ساریاں کی اے کریڈٹ جانا کہ جناب انہاں بہترین حکمت عملی اپنائی اور اس پروجیکٹ نا کم جیڑا وے او دن رات جیڑا وے او کنٹینیو رکھیا، ڈے 1 تو لئی کے اج تک تساں کی پتہ وے۔ اور اج الحمدللہ 32 سیگمنٹ ہونے سن گینٹری ورک نے، 40 40 میٹر نے جیڑے نے، اس کی اگر چھوڑی بھی دیاں تاں اس نے وچوں بھی جناب 20 سیگمنٹ جیڑے نا او تقریباً آکھی سکنے ہو کہ مکمل ہوئی گئے، کیونکہ 10واں سیگمنٹ ادھروں ہے گینٹری اور 10ویں وچ ہی اسلام گڑھ سائیڈ اپر گینٹری ہے۔ اے ساری صورتحال جناب میں تساں نال شیئر کیتی ہے۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی، تساں اپنی رائے نا اظہار جیڑا وے لازمی کر سکنے ہو۔ اسے نال ہن ولاگ کی جیڑا نا میں اینڈ وی کرساں۔